ناز، ناز ساݙی عظیم دھرتی تے حق تے سچ دا نظام ہووے۔ ناز ساݙی عظیم دھرتی تے حق تے سچ دا نظام ہووے۔ کہیں نتھو خیرے دی نہ ڳل کریے، جیب تے رب دا کلام ہووے۔ واہ۔ حرام شے توں خدا بچاوے، حرام شے توں خدا بچاوے، حلال رزق تمام ہووے۔ ادب دی محفل ادیب لوکاں نوں ناز باگڑی دا سلام ہووے۔ واہ، بہت خوب۔ مہربانی، بہت شکریہ آپ کے۔ جیندا پیر فقیر جے کامل ہووے، او دھوکا نہیں کھاندا کداں جا کے۔ جیندا پیر فقیر جے کامل ہووے، او دھوکا نہیں کھاندا کداں جا کے۔ اس بشر دی اللہ سائیں سݨ لیندا ہے، جھک کے جیڑھے در تے آ کے۔ تے کسے موڑ تے نہیں مہار امدی، میرے پیر دا اخلاق ہے، تائیں جڳ تے ناز باگڑی مشہور ہویا، میرا مرشد پیر اسحاق ہے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اس بعد ہݨ جیویں دنیا چلدی پئی ہے کہ جداں بخت عروج تے ہو جاوے، بندے کرن سلام ہو ویندے۔ جداں بخت عروج تے ہو جاوے، بندے کرن سلام ہو ویندن۔ جداں وکن دامن مصر دے شاہ، بڑے سستے دام ہو ویندن۔ واہ۔ جے ہووے بخت سلامت ناز میاں، سارے بشر غلام ہو ویندن۔ واہ۔ آپے چیتے جا تے آ ویندن، بندے جداں ناکام ہو ویندن۔ واہ۔ بہت مہربانی۔ واہ واہ۔ بہت شکریہ۔ ٹھیک ہے، مہربانی۔ جھولے، جی جی، ٹھیک ہے۔ جھولے گھلے ودن بے مہریاں دے، پیار کہیں انسان اچ کوئی نہیں۔ استاد محترم، جھولے گھلے ودن بے مہریاں دے، پیار کہیں انسان اچ کوئی نہیں۔ اڄ او ظلم پئے ناز ہوندن، جیڑھے وہم گمان اچ کوئی نہیں۔ واہ۔ اور اساں ناں دے مسلم بݨ ڳئے ہیں، سانوں قبر دھیان اچ کوئی نہیں۔ اس بندے نوں اے ٹھڳ شہر ݙسیندا، جیڑھا آپ ایمان اچ کوئی نہیں۔ واہ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ کہ بندے جڳ تے ڈھیر میں ویکھن، ݙیندے یار سلام مسائیں۔ بندے جڳ تے ڈھیر میں ویکھن، ݙیندے یار سلام مسائیں۔ اڄ کل دی سنگت بازاری ہے، اے سانگے مطلب تائیں۔ تے جینوں ٹکر ای کاڑ تے نہیں ملدا، او وی ناز دے کاݨ بلائیں۔ او جیڑھے رب دے قہر تے نوں ݙردے، لہہ ویندے گوݙیاں تائیں۔ واہ۔ واہ۔ بہت مہربانی۔ کہ کر یاد ݙیہاڑے بچپن دے، جداں سر نہ اچیندا ٻانہہ توں۔ کر یاد ݙیہاڑے بچپن دے، جداں سر نہ اچیندا ٻانہہ توں۔ ہم پلکاں نال ٻوہاریاں ݙیندا، ہم لنگھدا جیڑھیاں راہ توں۔ واہ۔ تے تساں ناز دے ناں تے پچھڑیندے ہائے، ہائے ڈھیر پیار جہاں توں۔ ہائے کل تائیں ناز تے ناز کریندے، اڄ ول سڑدے ہو ناز دے ناں توں۔ واہ۔ واہ۔ مہربانی۔ کہ نائی علم جو میرے لڳدیاں دا، مڈھ ختم سلام ہو ونڄݨا ہے۔ ساݙی مخلص سنگت پُݨی ویسی، اکاں بدنام ہو ونڄݨا ہے۔ تے مک ونڄݨی ہے سانجھ حیاتی دی، او ساݙا بھرم نیلام ہو ونڄݨا ہے۔ رلے کھا کے ناز نوں سُر نہیں پئے، جنہاں نمک حرام ہو ونڄݨا ہے۔ واہ۔ بہت مہربانی۔ کہ توں تاں مالک ہو میری زندگی دا، ݙتے کیوں وی نہیں انجام ہے۔ مینوں ڈھک کے ہجر دی جیل دے وچ نی لا چھوڑے الزام ہے۔ او تیرے دل دی حسرت مٹ ڳئی ہے، مینوں جڳ تے کر بدنام ہے۔ بے جرمیاں ناز نوں پھاہ لا لئی، ساݙا مڑ وی سڄݨ سلام ہے۔ واہ۔ مہربانی۔ کہ مینوں ݙسا چوکھا پڑھنا۔ پڑھی، پڑھی۔ مینوں سمجھ نہیں آندی انہاں بندیاں دی، کہیں دی ڈھاک تے چڑھدے کیوں ہن؟ مینوں سمجھ نہیں آندی انہاں بندیاں دی، کہیں دی ڈھاک تے چڑھدے کیوں ہن؟ گھر وسدا ویکھ کے خوش نہیں ہوندے، انہوں ویکھ کے سڑدے کیوں ہن؟ اور جیڑھی تھار جداں بے فیض ہووے، ساجی، جیڑھی تھار جداں بے فیض ہووے، اوہدی خاطر لڑدے کیوں ہن؟ جے رب ولوں ناز موت نہ آوے، بندے جاݨ کے مردے کیوں ہن؟ واہ، واہ۔ جناب، میرے عزت ماں باپ، میرے دادا صاحب دا حکم ہے بھئی، پتہ تو کدوں پرنیندا پیا، پر دوہڑے سݨا چھوڑا کر کے آئے ویلے۔ جناب دے حکم دے مطابق، مینوں آ شریک جیوݨ نہیں ݙیندے، ہݨ شاکر نہیں پرنیوݨا پمدا ہے۔ مینوں آ شریک جیوݨ نہیں ݙیندے، ہݨ شاکر نہیں پرنیوݨا پمدا ہے۔ اے ٹھیک اکھاݨ سیاݨیاں دا، گھٹ لہو دا پیوݨا پمدا ہے۔ تے چولا کئی واری کنڈ توں پاٹ ڳیا ہے۔ چولا کئی واری کنڈ توں پاٹ ڳیا ہے۔ او مینوں لڳدا سیوݨا پمدا ہے۔ سینہ تاݨ کے نہ شریکاں وچ ٻانہہ مار کے جیوݨا پمدا ہے۔ واہ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ کہ لو مویا ہے، لو مویا چنڳیاں سنگتاں نوں، پھدی کاں لڳدے وی ٻانہہ نہیں۔ اے پیار تاں ازل توں ہوندا آیا، کیتا میں کوئی ناز گناہ نہیں۔ تے بندے اڄ دے بے تکیائی کر لیندن۔ ݙٹھی جیندیاں سکھ دی چھاں نہیں۔ ارے سید تاں وقت دے شاہواں نوں، کیتا رعیت وی معاف کدا نہیں۔ کہ اگر ایک میرے بھائی ڳالھ بات کردے پن چاواں چولے دی، جناب دے حکم دے مطابق، کہ بندے ڄاݨ کے بھولے نہیں ہوندے، کہ عقل دے ٹھولے ہی ہوندے۔ بندے ڄاݨ کے بھولے نہیں ہوندے، کہ عقل دے ٹھولے ہی ہوندے۔ سارے سودے تول اچ نہیں ہوندے، کہ ایویں تلے ہی ہوندے۔ تے ساری زندگی سکھ نال گزردی نہیں، کئی درداں توں جھلے ہی ہوندے۔ او سارے سڄݨ ہی نہ صراف رہندے، کہ چاواں چولے ہی ہوندے۔ بہت مہربانی۔ کہ جیندی ملک توں ودھ کے ہا عزت کریندی، اوہے دکھ ݙیوݨ تے تل ڳئے۔ ڈھلے بخت ناز غریباں دے، اوہے سڄݨ سنڄاپ توں بھل ڳئے۔ اور ہݙو نہ وکھیو نے نبیاں نوں، انج کہیں دے بخت تے ڈل ڳئے۔ او لڳدے پار پئے خوش وسدے، سب اڳڑ پل تے رل ڳئے۔ بہت مہربانی۔ کہ تساں کسے میرے دوست دی فرمائش ہے، انشاءاللہ پورا دوہڑا آ جاوے۔ کہ تساں کرچ مل پردیس لیا، سب اڳڑ پل تے رل ڳئے۔ تساں کرچ مل پردیس لیا، سب اڳڑ پل تے رل ڳئے۔ تساں ونڄ آباد کیتا نویں سانگیاں نوں، چت میں مسکین تے بھل ڳئے۔ واہ قسمت ناز غریباں دی، ڳل گنڈھݨ توں سانوں تل ڳئے۔ ہو دل دا باغ ویران ڳیا ہے، اور گلشن توں بلبل ڳئے۔ گلاب دے پھل ماہیا، زر دے لالے وچ ڳیا باگڑ بھل ماہیا۔ کہ جینوں حد توں ودھ کے پیار کریوے، اوہے کرن انیر ہو ویندن۔ جینوں حد توں ودھ کے پیار کریوے، اوہے کرن انیر ہو ویندن۔ جینوں سمجھو ضامن زندگی دے، دکھ ݙیون ڈھیر ہو ویندن۔ واہ، واہ۔ اور جینوں شہر ڄاݨدا ہی کوئی نہیں۔ ظفر بھائی، جینوں شہر ڄاݨدا ہی کوئی نہیں، او ساݙے کاݨ تے شیر ہو ویندن۔ سڄݨ ڄاݨ کے نہ سݙیندے نہیں، انج قسمت دے پھیر ہو ویندن۔ واہ۔ بہت مہربانی۔ آخری شعر تے مڑ۔ مڑ اڳوں شروع سویں۔ بسم اللہ جی، کیا بات ہے۔ ساݙے دکھ تے نہ جے رو نوں سڳیا تے ساݙی غربت تے ہسݨا نہ ہیا۔ چنڳا مصرع ہے، واہ۔ ساݙے دکھ تے نہ جے رو نوں سڳیا تے ساݙی غربت تے ہسݨا نہ ہیا۔ دشمن دے سٹیو جالاں وچ انج آݨ کے پھسݨا نہ ہیا۔ اور بے بھرمیاں یار شریکاں وچ سر سٹ کے وسݨا نہ ہیا۔ مر ونڄاں سنگت دے بارڈر تے، پڑ چھوڑ کے نسݨا نہ ہیا۔ واہ۔ پیپل کے پتے گرتے رہیں گے۔ اچھا ناز باگڑی، زندگی رہے تو پھر ملتے رہیں گے۔ والسلام۔